الحاجه اللي عجبتني في البلاصه هذه شو كاين جبل، كاين بحر، كاين رمل، كاين ملاح، كاين محلو. مليحه كي تدخل لابلاج وتسقها فارغه غير حتى هي والبقر. السلام عليكم ليكيب، ان شاء الله تكونوا كامل لاباس. بون رانا رايحين لولاية سكيكدا، الشاطئ اسمه القصر، بلاج بزاف شابه بزاف خلويه. تبعوا الفيديو حتى لافا. بون ليكيب لابلاج اللي رايحين ليها بعيده واحد شحال بعيده هكا؟ كل بلاج وكيفاه، كل بلاج 20 دقيقه، كاين نص ساعه 40 دقيقه، كل واحد وكيفاه. اخونا يخدم عنده فلوكه ويخدم بها، دونك اعطي لهم النمرو تاعك. 0675 66 87 14. واللي تخصو اخويا حاجه رانا هنا. مرحبا بالاسم الكريم. سمير. سمير، اتصلوا بسمير يديك وعيطوا له مقبل كذايا. الفلوكه سمها النسر صاي. تحيه الناس. Close your eyes for a minute, close your eyes for a second, I won't change my mind. What is getting deep now, what is getting deep now, follow me around, yeah. Can you let me down? Please don't let me down, yeah, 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 yeah. Baby, let me down. Can you let me down? Please don't let me down. مليحه كي تدخل لابلاج وتسقها فارغه غير حتى هي والبقر. Please don't let me down. بون ليكيب جيت مع جماعه انايا، جماعه راهم مصطالين من هيك، وانا صطاليت وحدي، راني انا ارجع صاحبي يصطالي معايا. Close your eyes for a minute, close your eyes for a second, I won't change my mind. What is getting deep now, what is getting deep now, follow me around, yeah. Can you let me down? Please don't let me down, yeah, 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 yeah. Baby, let me down. Can you let me down? Please don't let me down. Please don't let me down. بون ليكيب هذه لابلاج اسمها القصر، وهي في الصح اسمها قصر الروماني، جايه في بلديه بن زويد ولاية سكيكدا. دونك نديكم من ثماك وتكتشفوا معنا البلاصه. بون ليكيب نطلعوا نحطبوا الغابه، نحطبوه، تبعوا معنا الفيديو. طالعين نحوسوا على لاسوس، قالوا لنا بلي كاين لاسوس لهنايا. بون ليكيب جينا البلاصه اللي كاين لاسوس، ويا سقسينا جماعه ما صبناش الماء، سقسينا جماعه قالوا لنا بلي لاسوس هذه نشفت، تجي في الربيع، من الربيع كاين الماء، الصيف وإذا ما كانش الربيع يحبس الماء.
قمر ودرك بدر سمر وقصرة سحر وفي دنيا دروب وفي كبر فوالا ليكيب، هكذا كان الفيديو تاعنا تاع اليوم، جيت باش يكون يعجبكم. ما تنساوش الطقوس كما يقول جواد، شير كومونتير بارطاجي خوتي. السلام عليكم.